السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ امید کرنا کہ سارے دوست اللہ پاک دے حکم دے نال خیر خیریت نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الامیر احمد۔ جیں جیں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ دوستو، آئے کھڑے ہیں اپݨے بور تے، اپݨے ڈیرے تے۔ تہاکوں ماحول ݙکھیندے ہیں، ول پاݨی ݙکھیندے ہیں بور دا۔ ماشاءاللہ پاݨی ٻہوں چنڳا ہے، بھرنا پئے۔ ول تہاکوں سولر پلیٹاں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو دوستو، پلیٹاں لڳیاں کھڑن۔ دوستو، اڳوں تہاکوں ماحول تہاکوں اڳوں ݙکھیندے ہیں۔ تے اے کݨک رادھی پئی وے۔ اے ساری کݨک ہے۔ پروں جیڑھے نا اوں تے کنولا راہی پئے ہیں۔ اے دوست ہن صابر بھائی ہونی، انہاں نال ملاقات کرویندے ہیں تہاݙی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ السلام علیکم صابر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ودے وے؟ بھگتیندے پئے وے؟ صابر بھائی ہن سئیں سارے علاقے دے، شہر دے، جھوک دے نال انہاں دا جیڑھا نا گھر وی ہے تے رقبہ وی ہے۔ کیا حال ہے صابر بھائی؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ شکر اللہ دا۔ تساں ول کدے ویندے پئے وے؟ اے ویندے پئے ساڳ پٹن ہے۔ جی؟ ساڳ پٹن ہے۔ پٹنی پترے متاں گندل شروع تھی۔ دوستو، کنولا راہی پئے سے۔ صابر بھائی ہونی جیڑھے نا پہنچ ڳئے نماز دے نال۔ اڄݨ تھیوݨ نہیں ݙتا۔ تے سارا ہݨ پٹی ویندن، گنڈڑی بھری ویندن ساڳ دی۔ ساڳ پٹی ویندن۔ کنولے دی۔ اچھا صابر بھائی، باقی کوئی حال احوال، عوام کوں کوئی پیغام ݙیوݨ چاہندے وے، کوئی کینجھا ساڳ ہے، مٹھا ہوندے؟ ساڳ ہے کوئی مٹھا ایویں ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اچھا۔ ہائے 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 ہائے۔ جو ہݨ زیادہ خیال کرن کہ عوام اے نہ ہووے ساری جیڑھا نا پہنچ ونڄے۔ ہاں، پٹن، پٹن، ساڳ کھاوݨ کیتے کہیں نہ ہٹکو، پٹن۔ صابر بھائی، اے نقصان تاں کائے نہیں، پٹ گھنن تاں زیادہ؟ نہ، کوئی نقصان کائے نہیں۔ ایندا ڳاٹا نہ بھنن۔ اچھا۔ پترا پٹ گھنن۔ اے تاں ڳاٹا کتھوں کنے نہ بھنن؟ اے ݙیکھ، اتھوں کنے ایندا ڳاٹا نہ بھنن، اے پترے پٹ گھنن۔ پترے دا نقصان کائے نہیں؟ نہ، نہ، پترے دا نقصان کائے نہیں۔ دوستو، صابر بھائی ہونی آکھے جیڑھا نا، او نقصان کائے نہیں۔ ڳاٹا ایندا نہ بھنن تاں۔ ہاں، ہاں۔ تے پترے دا مسئلہ کائے نہیں، پترا پٹ گھنن تاں نقصان کوئی کائے نہیں۔ کجھ نہیں تھیندا، ہتھ ٹھیک ہے۔ کجھ نہیں تھیندا۔ تے ایندی بھاڄی جیڑھا ہے نا صابر بھائی ہونی آہدن زبردست تھیندی ہے، ٻہوں مٹھی تھیندی ہے۔ ہائے ہائے ہائے، کیا ہی اے بات۔ پالک شالک دی جا کائے نہیں، ساڳ جیڑھا ہوندے اوندی وی جا کائے نہیں، اے اچھا۔ اے اچھے والا ہے، اچھے والا ساڳ ہے۔ ساڳ ہے۔ تے سارا اے کنولا رادھا پئے دوستو۔ پروں اݙوں کݨک رادھی پئی ہے۔ امید کریندا کہ دوستو اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ایݙوں کپاہ ہے۔ پروں کپاہ رادھی پئی ہے۔ ویڈیو تہاکوں پسند آئی ہووے تے ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔